چڑیاں پھرکن، طوطے پھرکن، اللہ کرے سڄݨ ودھن۔ میکوں اڄ شلے دی ماء آہدی پئی ہئی، او آکھے اڄ اپݨے گھر کاں آندے پئن، اڄ کوئی نہ کوئی مہمان آسی۔ واہ واہ، اڄ مہمان دی کنڈ تے نہ بھن یار۔ او سارے سڄݨ، آؤ سئیں ٻہو۔ او کوئی سرہاݨا بسترا چاوݨا۔ ٻہو سئیں ٻہو، اتھوں ٻہو۔ اے کیا تھی ڳئے؟ اے جیڑھی ملݨی کیتی ہے وے۔ او یار، میں آپدے دیہات والے سمجھی کھڑاں۔ چلو ٻہو، ٻہو بھائی جان، ٻہو۔ اوئے بس کر نا، تھپ کے کیا ہے؟ کباب سݨا بھائی۔ ہاں، ہے نا، اڄ کافی عرصے بعد دیدار تھئے ساکوں۔ ہاں، پوری خاطر تو وعدہ کرنا پئی۔ ہاں، تاں ایویں، اے اتھوں کنے لا تے اے تے ایویں سارا بوتل ٹکڑا کرے، خون ٹبے کھڑا کرے۔ نظر ٻہو۔ ٻیٹھا تھا، اٹھیا کھڑا میں۔ آؤ سئیں ہݨ ٻہو اتھوں ول۔ کیا آکھیے تہاکوں؟ آؤ۔ کدھر ڳیا؟ اللہ دے بندے۔ وے نہ کھیویں یار، بوتل والا بندہ۔ کیوں؟ او طبیعت خراب، میری زکام ہے میرے کوں۔ اللہ دے بندے، اے زکام کوں ٹھیک کرے۔ وے یار نہ۔ وے اڄ کل دی چلدی ہے، ٻیا کیا چلدی ہے؟ گھنو، تساں ہاں ٹھارو۔ گیس دا ݙیکھو۔ یار، توں عجیب بندہ ہے یار۔ میں تاں کہندا ٻیٹھا، میری طبیعت خراب ہے، میں کینی پیوݨی بوتل، تیں کھول ݙتی ہے یار۔ اے گھنو۔ ہݨ بندہ کیویں انکار کرے؟ کوئی مسئلہ نہیں سئیں۔ سارا جگر ٹھردے جگر۔ سڄݨ آون، اکھیاں ٹھرن، ہاں پھرکن، طوطے ٻرکن۔ بس، تھپی آنو کون ہے؟ ہاں، نہ، جے تے تساں بوتل نہ پیسو، اساں کینا ٻہسوں۔ اے اصول ہے ساݙا۔ جلدی پیو، دیر نہ لڳے۔ نہ، نہ، نہ۔ اے، ہک منٹ۔ پیو، پیو، پیو۔ ایکوں پیو۔ او یار، میں تیکوں آکھیا بھئی میں کینی پیوݨی، میری طبیعت خراب ہے یار، توں عجیب کم کرے۔ ہک گھنٹی دا پرو۔ یار، میں نہیں پینا۔ ہک گھنٹی پیو تاں سہی، میݙے۔ مراد بھی کینی۔ توں پیو سہی۔ اے جݙاں میں آواں، اے ایویں خدمت کرنی ہے، جیویں میں کریندا پیاں۔ پیو، ایکوں پیو۔ ذلیل خدمت کریندا پیا، ذلیل کریندا پیا میں۔ میرا آکھیا بولو، پیو، ایکوں پیو۔ پیو، دل نال پیندے پئے، اساں ایویں کینی پیندے۔ بس، تھوڑی نہیں، آکھیا تاں منو۔ میں یار، طبیعت میری ٻہوں خراب ہے۔ آکھیا تاں منو چا، پیو۔ ہݨ تاں پونا کوئی نہیں۔ نہ، سہی نا۔ سڄݨ آون، ہاں ٹھرن، ٻکیاں پھرکن، دل دیاں اکھیں ٹھرن۔ دل دیاں اکھیں ہوندین۔ دل دے طوطے ٹھرن۔ پیو۔ بڑی ڈھلی بوتل پیندے پئے بھائی جان۔ میں فل تھی ڳیا۔ تھوڑی اے چوکھی بچی ہے۔ ساݙی وستی اچ جیڑھے ݙو بندے ہوون، شریعت تے مہمان اتے کیتی ترائے گلاس ہوندن۔ کیا نا بھائی جان؟ بھائی جان نا۔ او اے تہاکوں پیوݨی پوسی۔ اے ساݙا اصول ہے، رواج ہے۔ نہ مراد آ، توں میری خدمت کریندا پئیں، میکوں ذلیل کریندا پئیں۔ اے پیو، بسم اللہ۔ نہ، نہ، صحیح ڳالھ ݙٹھے۔ میں کیویں ہاں دے ٻکیاں یار، پھرکن۔ کیا نا یار، میں فل ہاں۔ نہ یار، میں صحیح، ایہا بوتل یار۔ کیا نا بھائی، میں یار، میں فل۔ میرا آکھݨ دا منو۔ یار، میں بھائی جان۔ یار۔ نہ مراد آ، خدمت کریندا پئیں، ذلیل کریندا پئیں میکوں توں۔ یار، اے تیرا نواں کردار ہے یار۔ میں سویر والا میں میرے کپڑے خراب کیتی پئی، بوتل وی ݙتی، میرے ہتھ خراب ہن سارے۔ میری عزت ݙیوݨ ݙیکھو تے آپدا لہجہ ہی ݙیکھو۔ یار، میں آکھے بھرا ہے، مہمان ہے، ہاں تے ٻکیاں پھرکن، دل ٹھرکن، او ٹھرکن۔ او سارے کوں تھڑکا، کھڑکا، پھڑکا، لیکن میری ڳالھ سمجھ نہیں۔ توں میرے سر تے چڑھ ڳئی۔ کار دے تاں دشمن ہی آوے یار، اساں اوندی اتنا قدر کرے، توں تاں ول ہی ساݙا تے چڑھ ڳئی۔ سمجھݨ دی کوشش کر، میری ناجائزی ہے، باقی میں تیرے ہتھ چاتے، لیکن توں میکوں ذلیل کیتی کھڑی، میری طبیعت خراب ہے، تے میں کہ میں کل 500 دی دوائی گھن آیا، سمجھݨ دی کوشش کیتی۔ توں ذلیل، ݙو گلاس پتہ تیری وجہ توں پیتے، تیری وجہ توں پیتے۔ بھائی یار، بس کر بھائی، ہاں، ساہ ݙتے تے میرا آج۔ کمال ہے یار، تیری اللہ بندے۔ ابھی توں بندے کوں تھوڑا شعور ہوݨا چاہیے۔ انسان ہاں، میں ڈھانڈا تھوڑی ہاں۔ تے ݙو گلاس پی گھن۔ ہاں، تے میں سکدا، میں ݙو چار گلیاں بادام تے کھانا کراں۔ لیکن ہک میں آئے دا لحاظ جو کر کیتا، میں کہ سڄݨ ہے۔ توں لحاظ کر، توں ذلیل تاں نہ کر میکوں، بھی توں ایویں۔ یار، توں آکھیا میں نہیں پیندا، بس ایہا ڳالھ ہے۔ کتنی دفعہ آکھیم تیکوں میں نہیں پیندا؟ توں پی، میں آکھیا ماں، توں تے ٹھار۔ بسم اللہ۔ چلو سئیں، میں ول چلاں، میکوں اجازت ݙیو، روانہ کرو۔ ہاں، آؤ سئیں۔ ٻیا یار، چکر شکر لایا کرو، ساݙا ہاں ٹھڈے بھرا بندے وے، اللہ دی قسم ہے، ایویں اتنا دل تھیوے، اے ݙیکھو نا، میرے کول اتنا دل تھیوے۔ ہاں، نہیں، لیسوں چکر، اے کوئی ڳالھ نہیں۔ چکر شکر لایا۔ خدمت توں میں کیتی ہے ساݙی، جیویں اڄ کیتی ہے۔ اچھا سئیں، ڳالھ سݨو۔ جیڑھا رساں او ساݙی خدمت ایویں تھیوے۔ میں کٹ کٹ تے بس کر ݙیواں، تہاݙی خدمت نہ مکے۔ ای خدمت ہووے جی۔ انشاءاللہ، انشاءاللہ ایویں تھی۔ ٹھیک ہے، ماشاءاللہ، ہیں۔ ہاں، ٹھیک ہے۔ خدا حافظ۔ اڳلے چکر سرکار دا لوݙا ہی کھوائے۔ ضرور، ضرور۔ اے۔